بونجور à tous أهلا وسهلا فيكم بدرس جديد من سلسلة تعلم اللغة الفرنسية على قناة سيلينجو. بدرسنا اليوم رح نكفي بالضمائر النسبية أو ضمائر الوصل، بس بهذا الدرس رح ناخد les pronoms relatifs composés اللي هي الضمائر النسبية أو ضمائر الوصل المركبة، هن lequel, laquelle, lesquels et lesquels. هناخدهم سوا ونعرف إمتى بنستخدمهم مع بعض. ضمائر الوصل أو الضمائر النسبية المركبة les pronoms relatifs composés. أول شي حنبتدي مع lequel, laquelle, lesquels, lesquels. ضمائر النسبية المركبة بتستخدم بعد حروف الجر مثل su, ce, على, dans, dans, في, chez, chez. في أو عند par, par بوساطة sur, sur على avec, avec مع sans, sans بدون pour لي أو لأجلي. تتوافق الضمائر النسبية المركبة les pronoms relatifs composés في النوع والعدد مع الاسم الذي تشير إليه سواء كان مذكر مؤنث مفرد أو جمع. شوفون كيف الماسكولين singulier بياخد معنا lequel المفرد مذكر، الجمع المذكر masculin pluriel lesquels، féminin singulier مؤنث مفرد laquelle، féminin pluriel المؤنث الجمع lesquels. هون تغيرت الكتابة عنا بس نفس اللفظ بالجمع lesquels lesquels، ما في فرق باللفظ وإنما الكتابة بس بنحط ال إضافة ل lesquels بالمذكر. رح ناخد أمثلة عليهم. C'est le bureau sur lequel je mets mon ordinateur. C'est le bureau sur lequel je mets mon ordinateur. هذا هو المكتب الذي أضع عليه حاسوبي. مثل ما ملاحظين le bureau masculin singulier مفرد مذكر، sur وأخذناها الحرف الجر فالبعد بيجي lequel. ليش؟ لأنه هي بتتبع الاسم اللي بتشير له البيرو أو المكتب اللي هو مذكر مفرد. C'est le bureau sur lequel je mets mon ordinateur. L'entreprise pour laquelle je travaille est française. L'entreprise pour laquelle je travaille est française. الشركة التي أعمل فيها فرنسية، أو التي أعمل لها أو التي أعمل لأجلها، بس بالعربي نقول أعمل فيها. L'entreprise féminin singulier يعني مؤنث مفرد فبتاخد laquelle وبعد حرف الجر pour بنحط فورا البرونوم relatif composé اللي بيناسبه اللي هو حسب الاسم. Les stylos avec lesquels j'écris. Les stylos avec lesquels j'écris. الأقلام التي أكتب بها. les stylos هي masculin pluriel مجمع المذكر فبتأخذت معنا lesquels. les chaises sur lesquelles nous sommes assis est très confortable. Les chaises sur lesquelles nous sommes assis est très confortable. الكراسي التي نجلس عليها مريحة جدا. Les chaises هن féminin pluriel مؤنث جمع تاخد معنا lesquels sur lesquels. تاني مجموعة من البرونوم relatifs composés هن duquel, de laquelle, desquels, desquels. هنا بينشأوا بالجمع مع حرف الجر de مع الضمائر المركبة اللي أخذناهم قبل شوي lequel, laquelle, lesquels et lesquels. هاي الضمائر النسبية المركبة بتستخدم مع عبارات الجر location prépositive مثل près de,
près de قرب أو قريب من loin de loin de بعيد عن à côté de بجانب أو بجوار à l'intérieur de في داخل au centre de في وسط à la fin de في نهاية. فكل عبارات الجر أو اللي بتستخدم كحروف جر أو ظروف زمان أو مكان اللي بتكون متبوعة ب د بس بدنا نحط لها ضمائر مركبة نسبية أو ضمائر وصل مركبة بيصيروا بهيدا الشكل. هنشوف الفرق بيناتهم مع د إذا masculin singulier de quel لأنه هي de lequel وما فينا نستخدمها بهذا الشكل أبدا أو نكتبها بهذا الشكل اللي مشخط عليه فهي بتصير de quel. مع الفيمينا singulier de laquelle de quel. مع الماسكولين pluriel desquels لأنه هي جمع دي مع lesquels فبتصير desquels. الفيمينا pluriel desquels مثل ما ملاحظين اللفظ البلوريال بالجمع سواء كان مذكر أو مؤنث نفس اللفظ desquels ما في اختلاف باللفظ بس نختلف بالكتابة. هناخد أمثلة عليهم. C'est un tableau au centre duquel on voit une grande maison. C'est un tableau au centre duquel on voit une grande maison. هذه لوحة في وسطها نرى منزلا كبيرا. Un tableau masculin singulier مفرد مذكر بياخد lequel و au centre de في عنا حرف جر de le pronom relatif composé اللي بناخده هو de quel لأنه centre و centre de فيها de فبتصير de quel. مثال تاني c'est une histoire à la fin de laquelle tout finit bien. C'est une histoire à la fin de laquelle tout finit bien. إنها قصة في نهايتها كل شيء انتهى بشكل جيد أو ينتهي بشكل جيد. Une histoire féminin singulier à la fin de فحطينا هون laquelle لأنه مثل ما لاحظتوا بالجدول اللي هون شفناه de laquelle بتضل مثل ما هي de مع laquelle فصارت à la fin de laquelle féminin لأنه الhistoire féminin. مثال تاني les vases à côté desquels tu as posé la table sont beaux. Les vases à côté desquels tu as posé la table sont beaux. المزهريات التي بجانبها وضعت الطاولة جميلة. الجميلة طبعا هون très beau عائدة للفاز للمزهريات. Les vases masculins pluriel جمع مذكر فبتاخد lesquels و à côté de فيها de فصارت بتاخد desquels. فدايما وقت يكون عنا عبارات جر بتاخد de بصير نستخدم duquel de laquelle desquels. Les chaises au-dessus desquelles il y a un nouveau tapis. Les chaises au-dessus desquelles il y a un nouveau tapis. الكراسي التي في أسفلها أو تحتها يوجد سجادة جديدة. Les chaises جمع مؤنث بياخدوا lesquels بالفيمينا و au-dessus de dessus بتاخد مع de فبناخد le pronom relatif composé desquels بنستخدم معاهم. هلا حننتقل على البرونوم relatif composé auquel à laquelle auquel كلهم نفس اللفظ auquel ما عدا à laquelle.
تنشأ من الجمع بين حرف الجر مع الضمائر المركبة النسبية المركبة اللي هن لوكيل، لاكيل، ليكيل، ليكيل اللي أخدناهم أول شي، وقت نجمعهم مع بصيروا بهيدا الشكل، وقت نجمعهم مع الدو شفنا كيف بصيروا كمان. فجدولهم هو مع المذكر المفرد أوكيل، أوكيل لأنه هنن ألوكيل ما فينا نكتبها بهيدا الشكل فبنحطها بتصير أوكيل. مع المؤنث المفرد ألاكيل، ألاكيل. مع المجمع المذكر أوكيل، أوكيل ما فينا نكتبها لأنه بالشكل موجود تحت هي جمع ألاكيل. والفيمينا بلوريال المؤنث الجمع أوكيل، أوكيل. رح ناخد أمثلة عليهم. C'est un sujet auquel je pense souvent. C'est un sujet auquel je pense souvent. هذا الموضوع الذي أفكر فيه كثيرا، أو هذا موضوع أفكر فيه كثيرا. ليش حطينا استخدمنا الأوكيل؟ لأنه الجو pense à، البونس بتاخد حرف الجر je pense à quelque chose، أنا بفكر بشيء ما، فبستخدم الأوكيل لأنه السوجي masculin singulier مفرد مذكر مع لأنه البونس بتاخد فبصير أوكيل. C'est l'idée à laquelle je crois. C'est l'idée à laquelle je crois. هذه الفكرة التي يؤمن بها أو التي أعتقد بها. كمان je crois à quelque chose. الverbe croire بياخد البروبوزيسيون حرف الجر والإيدي هي مفرد مؤنث فبتاخد laquelle فبتصير معنا c'est l'idée à laquelle je crois. سأل كمان voici les droits auxquels tous les citoyens ont droit. Voici les droits auxquels tous les citoyens ont droit. هذه هي الحقوق التي يملكها كل المواطنين. les droits جمع مذكر بتاخد auquel. الفعل avoir droit à quelque chose. هون الفعل avoir on droit à quelque chose كمان فمشان هيك حرف الجر استخدمنا مع auquel. Les réunions auxquelles nous nous étions préparés a été annulées. Les réunions auxquelles nous nous étions préparés a été annulée. الاجتماعات التي قمنا بتحضيرها تم إلغاؤها. الريونيون féminin pluriel جمع مؤنث بتاخد lesquels. Préparer à quelque chose ففيها حرف الجر فبناخد le pronom relatif composé auquel au féminin. وهيك بيكون خلص درسنا لليوم مع ضمائر الوصل أو الضمائر النسبية المركبة les pronoms relatifs composés مع حروف الجر اللي بنستخدمها معاها. بتمنى الدرس يكون واضح. إذا في عندكم أي سؤال اقتراح أو استفسار ما تنسوا تحطوا لي إياه بالتعليقات وأنا رح جاوبكم عليه. الجمل والأمثلة اللي أخذناها اليوم حتلاقوها بجدول خاص فيها على موقع سيلينجو. رح أحط لكم الرابط بصندوق الوصف مشان تدرسون للجمل وتدربوا عليهم. عجبكم الفيديو ما تنسوا تعملوا لايك سبسكرايب للقناة وتفعلوا زر الجرس ليصلوكم الفيديوهات أول ما ينزلوا. بتشكركم على المتابعة وبتمنى لكم دراسة موفقة. إلى اللقاء.